وصاحبتی وبنی اللہ کریم فرمے سی جر ٹیم 50,000 سال دا نہیں گزرنے ہر بندہ اتنا موجود ہو سی اللہ کریم فرمے سی میرا بندہ جے نال پیار کرے داویں جے کو ابا کر کے دنیا دے اندر سمجھے داویں اپنے بھرا کو سمجھے داویں اپنے بھرا دے نال بان والا اپنی اماں دے نال گالی کرن والا ایویں کر ایک نیکی کھیل کے آئے اے پورے گروہ دا چکر مرے دے پوری دنیا دے چکر مرن دے بعد ولن دے نیکی نہیں مل دین کیونکہ آخرت نیوارے بہت سخت نیوارے معمولی دی نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمے دن 50,000 سال دا دی گزرنے نہیں میں گرمو تھی زمین تابے علی گرمو سین انسان ایک پیر چیندے مل بیار رکھ لی دین میں چیندہ پہ روندہ پہ پیٹیندہ پہ فریادہ کریں دا پہ اللہ رب العالمین دے سامنے اللہ فرمے دے میرا بندہ پہلے نسان میرے 5 سوالیں دا جواب نین میرے دنیا دے اندر نعمتاں کھندہ رہ گئیں میں دنیا دے اندر خطا کی دیئن میں دنیا در دے گنجے داد دیئن لیکن تو دنیا دے نال پیار کریں دامین دیکھو میرے نعمتیں دا پتہ گئے نین پہلے انہیں 5 سوالیں دا جواب نین اللہ کریم فرمے دے پہلے 5 سوالیں دا جواب دے بعد میں تیکنے پرسائیں اے ان بندہ روندہ پہ فریادہ کریں دا پہ آتے مالکہ مہربانی فرمائیں اگر ایسا جنتی ہے سکو جنت رین اگر ایسا جنمی ہے سکو جہنم منظور ہے پرے تپش تے گرمی برداشت گئنین میرے عدی دوستو 5 سوال تیار کر تیرے کلوں میرے کلوں پوچھے ویسن اگر دنیا دا سیندانے پوچھے ویسن دنیا دا سرجانے ڈاکٹر وہ بھی تیاری کریں مردے تے عورتیں تیاری کریں وہ 5 سوال کیڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمے دیں اللہ دے نبی نے سنے تھی کہ اللہ پاک نے 5 سوال پوچھنے میں حضرت ابو بکر صدیق زمین دے ڈھائے پہ آکر لگے اللہ پاک کا کاش کے سکو انسان نہ بنا میں آج سکو زمین دا ٹکڑا بنا چھوڑے آج سکو پانی دا سمندر بنا چھوڑے آج 5 سوال نہ پوچھے آج وہ صحابہ دی حالت دیکھنا در آج وہ صحابہ پریشان ہیں اسائی میں دنیا دے اندر ٹاسکنے مسن سے دینے وہ 5 سوالیں دی تیاری کر اگر میں کنے وقت ہوا میں تفصیل نال بیان کر رہا اگر یہ تفسیر کراتے کئی گھنٹے لگ سکتے ہیں اللہ کریم نے پرنے میرا بندہ پہلے 5 سوالیں دا جواب نے پہلا سوال یاد کر کے ون اگر دنیا دا طالب علم یاد کر کے ون دنیا دا عالم یاد کر کے ون دنیا دا مفتی یاد کر کے ون اگر انسان دنیا دا طالب علم جرٹ امتحان کریم تھی اندے اپنے سوالیں دی تیاری کریں دے بھربور تیاری کریں دے او سوالیں جدے جواب بھی آؤٹیں جدہ پیپر بھی آؤٹیں اللہ کریم نے پہلے سمجھا لیتے ان ایک نہ پہلا سوال اللہ کریم نے فرماونے علمری فیما بلائی اللہ کریم فرمی دے سن میری پہلی گال یہ دنیا دے اندر رشوت چل سکتی ہے یہ دنیا دے عدالتیں دے اندر رشوت چل سکتی ہے پر میری عدالت دے اندر رشوت نہیں چلنی ہے اللہ کریم نے مسئلہ وعدے سمجھا کر لیتے ہیں وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَنْ نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا وَلَا هُمْ يُنصَرُونَ سپارہ پہلا سورت دنا سورت البقرہ آیت نمبر 67 اللہ کریم نے فرمایا جٹے میری عدالت لگنی ہے اون دے اندر رشوت نہیں آ سکتی میری عدالت دے اندر سفارش نہیں چلنی میری عدالت دے اندر مندہ سمجھے میں پیسے لے کے چھوٹے ویسائیں یہ ڈی جی خان دی عدالت نہیں ہائی کورٹ دی عدالت نہیں سپریم کورٹ دی عدالت نہیں یہ کہیں دی عدالت ہے اللہ رب العالمین دی عدالت ہے اللہ نے پچھڑے میرا بندہ نسات کو زندگی کہیں دیتی آئی
اے بندہ پیارا تے میٹھا جواب نہیں دے آدھے اللہ پاکا تائیں دیتیے تیرے علاوہ کون نے سکدے اللہ فرمے دے زندگی دے 4 حصے نمبر 1 بچپن نمبر 2 لڑپن 53 نمبر 3 جوانی نمبر 4 بوڑھے پا اللہ فرمے دے میرا بندہ اے دسا جن بوڑھے پا کتنا گزار کے آئی کیا اللہ کو جواب دے سے اے اللہ رب العالمین دی عدالت ہے اللہ فرمے دے جی میں تین کاروبار کرنے ہیں جی میں تین جنادے پڑھنے ہیں میں قرآن چلک چھوڑے میر جی میں تین شادی غمی کرنے ہیں قرآن چلک چھوڑے میر تین اپنا اٹھنا قرآن تو نہیں پوچھیا تین اپنا مانا قرآن تو نہیں پوچھیا تین لین دین کاروبار اپنے قرآن تو نہیں پوچھے نسا اللہ رب العالمین کو کیا جواب نے سے اللہ کو کیا جواب نے سے میرے عزیز دوستو بالکل بڑا ڈیس تو کوئی بندہ کہیں دا ساتھ نہیں دے منا میں ہون دعوت دینا مرکز سارا دا طالب علم ہے محمد